السلام علیکم۔ یونیک 962 نے پلیٹ فارم پر ماجد خان بولی رہیا جی۔ جناب، اس لے اساں آں جی بینسہ ناونی سہنسہ، روڈ نا کم جاری ہے جی، گریڈنگ وغیرہ ہوئی رہی ہے۔ اساں نے لیبر لگی ہوئی ہے اساں نی۔ باقی امید ہے کہ کوئی 1، 2 گھنٹے نے اندر اندر اساں نی کنکریٹ شروع ہوئی جاسی، کیونکہ 2 دن بارش رہی ہے، اس وجہ تھی کم اساں نا بند سی۔ اج جناب روڈ نا کم جڑا نا او شروع ہوئی گیا ہے، اے گریڈنگ وغیرہ بنی رہی ہے۔ تے بینسہ ناونی تھی اساں بانے بانے دا روڈ بازار تک جاساں، سہنسہ بازار تک، کیونکہ اساں نا مٹیریل جڑا نا او رٹلے آلی سائیڈ پر اچھنا آ، اس وجہ سے اساں ادھروں شروع کرنی پئی ہے۔ باقی جتنے بھی دوست روزانہ گروپ وچ حاضری دینے جی، انہاں نا شکریہ ادا کرنے آں، اور جنہیں ڈونیشن دے رہے نے، انہاں نا شکریہ ادا کرنے آں۔ دعا کرنے آں اللہ پاک انہاں نے مال وچ برکت نازل فرمان جی۔ اور جتنے بھی دوست احباب پچھے رہی گئے، انہاں کی ریکویسٹ ہے کہ تساں بھی جڑا نا جلد سے جلد جڑا نا ڈونیشن دیو، اپنے عطیات دیو۔ اساں اے سہنسے بازار تھی کنی تک کینی کراس تک انشاءاللہ مکمل کرنی ہے روڈ۔ اے تساں دوستاں بھائیاں نا ساتھ چاہیے نا اساں کی، جس طرح اگے تساں اساں نا ساتھ دتا آ۔ باقی ساریاں نا شکریہ جی، جڑے جڑے بھی گروپ وچ ہن، ناں کناں تے کافی لمبی لسٹ بنی جاسی۔ باقی تساں کی نال نال جڑا نا او اپڈیٹ کرنے رہساں۔ بھائی ظفیر صاحب بھی آئے ہوئے صبح نے اتھے، سلیم صاحب بھی آئے سن، تجارت ہور بھی سارے بندے صبح آئے سن۔ ہن اساں جڑا نا، میں تے بھائی ظفیر ہاں اتھے، کم جاری ہے۔ باقی تساں نال نال اپڈیٹ کرساں جڑا نا۔ والسلام۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ یونیک 962 تمام ممبران کی السلام علیکم۔ اس لے جناب اساں بینسہ نی ناونی پر ہاں جی۔ میں تساں کی اے ناون جڑا نا دسی اوڑاں دوستاں کی جڑے بیرون ملک ہن۔ اے جناب راجہ غلام محمد مرحوم جی 1970 وچ انہاں جی اے باولی جڑا نا فی سبیل اللہ بنائی سی۔ اللہ پاک انہاں کی جنت وچ اعلیٰ رفیع مقام عطا فرمان جی۔ اس طرح نے بہت کم اساں نے ہوئے جی، انفرادی طور پر اساں نے جتنے بھی بڑے بزرگ گزری گئے ہن، کسے باولی بنائی، کسے کچھ کیتا، بڑے جڑا نا انہاں کم کیتے ہن۔ جس طرح نی اے مثال اے ہے کہ 1970 وچ انہاں باولی جڑا نا بنائی سی، دوبارہ پھر ہن جڑا نا اس کی ریپیئر کیتا گیا آ کچھ عرصہ پہلے، او بھی راجہ شیراز اور تے راجہ شکیل اور راجہ نعیم، راجہ جہانگیر، انہاں نے نانا سن جی اے، انہاں نے نانی جڑے نا او انہاں پھر اے ریپیئر کرایا سی کوئی تقریباً 4 سال، 4، 5 سال پہلے۔ باقی جی اساں نا روڈ نا کم جڑا نا او جاری ہے جی۔ تے میں باولی نی تھوڑی وزٹ کرائی چھوڑاں تساں کی۔ بھائی ظفیر ہور صبح نے اتھے ہن جی، اللہ پاک انہیں سلامت رکھے جی۔ مولوی شیراز صاحب جی، اے بھی اج آپوں جڑا نال لگے ہوئے ہن۔ صبح نے بھائی ظفیر بھی اتھے ہن جی۔ اساں کم ظاہر ہے تھوڑا بہتا جس لے رکی جائے تاں پھر سٹارٹ کرنے واسطے تھوڑا جڑا نا کافی پریشانی اساں اتھے ہونی ہے۔ باقی اساں نا کم روڈ نا جاری ہے جی۔ بینسہ ناونی تھی اساں، صبح وی تساں دسیا سی، سہنسے بازار نی طرف جاساں۔ اس دی بعد پھر جڑا نا اساں اے ساوے نے گالے تھی چڑوئی آلی طرف جڑا نا جڑے ٹوٹے بچے ہن او کرنے ہن۔ باقی تساں ساریاں دوستاں کی ایک دفعہ پھر ریکویسٹ ہے جی، جتنے بھی مخیر حضرات ہو، تھوڑا تساں نے تعاون نی ضرورت ہے جی۔ اساں نی کوشش یہی ہے کہ بار بار تساں کی دسنے آں، اچھا بھی نہیں لگنا۔ ساریاں دوستاں کی پتہ ہے کہ اساں اے مکمل کرنا چاہنے آں جی، جڑے ٹوٹے چھوڑی آئے آں۔ باقی او باغاں آلی روڈ تساں کی پہلے بھی دسیا سی، ہن بھی دسنے کہ امید ہے انشاءاللہ مارچ نے اینڈ پر ٹینڈر اس نا ہوئی جاسی، اور جڑا نا اپریل یا مئی جڑا نا کم اس نا سٹارٹ ہوسی۔ کوشش اساں کرساں کہ اپریل ہی جڑا نا اس نا کم سٹارٹ کراں اساں، کرواں، زور شور لائی تے۔ باقی جڑا اگے مرگلے آلا جڑا نا او بھی انشاءاللہ جڑا نا او سولنگ اساں نی جڑا نا او کل تھی شروع ہوئی جاسی، امید ہے۔ او بھی کم کاج جڑا نا اساں نا جاری ہے۔ باقی جڑا نا جتنے بھی دوست اچھنے جی گروپ وچ، انہاں نی مہربانی جی۔ طارق بٹ صاحب جڑا نا انہاں نے بڑے آڈیو کلپ آئے جی، ماشاءاللہ۔ امید ہے کہ اگر او اتھا آئے تاں اساں کی جڑا نا تھوڑی آسانی ہوسی۔ باقی جتھا تک چڑوئی نا تعلق ہے، اساں انشاءاللہ جاساں جی، جتنے تاجر برادری ہے یا اور جتنے بھی ہن، کینی، نم، کوٹلی 16، مہاجر کیمپ، اساں جڑا نا رابطے چ آں، کوشش کرنے ہر بندے کی موٹیویٹ کراں اور جڑا نا اساں انہاں کول جڑا نا او روڈ جڑا نا مرگلے آلی ہے یا کینی آلی، او دو تین جگہ ہن جڑا نا اساں پہلے تاں دو ہی ہن، اس تی بعد جیہڑا نا چھوٹیاں موٹیاں جیہڑیاں ہن، او وی انشاءاللہ کرساں۔ امید ہے کہ سارے دوست بھائی اساں نال تعاون کرسن۔ باقی روڈ نا کم جاری ہے تے انشاءاللہ جیہڑا نا تساں کی نال نال اپڈیٹ کرساں۔ تقریباً 50 فٹ جیہڑا نا اساں اج کم کری چھوڑیا، تھوڑا گریڈ بنانے وی ٹائم لگایا۔ باقی جیہڑا نا کم اساں نا ہن جیہڑا نا او سٹارٹ ہوئی گیا۔ انشاءاللہ امید ہے کہ دو تین دن تک اساں جیہڑا نا سہنسے بازار تک جیہڑا نا اے کمپلیٹ کری چھوڑساں۔ باقی انشاءاللہ جیہڑا نا فیر دوبارہ جیہڑا نا حاضری ہوسی۔ السلام علیکم، یونین کونسل براڈلا۔ اے جناب چوہدری شاہد صاحب ہن جی، اے کسی انہاں نے گھر ہن سہنسے۔ اے ڈرنک جی انہاں نی طرفوں اے کھوکا انہاں نے اتھا جیہڑا نا ماشاءاللہ انہاں ڈرنک جیہڑا جی جتنے لوک آئے انہاں واسطے اور جیہڑے لیبر لگی ہوئی ہے انہاں واسطے جیہڑا نا ڈرنک دتا ہے، شکریہ ادا کرنے آں جی اور دعا کرنے آں اللہ پاک انہاں نے کاروبار ہی مزید ترقیاں اور آسانیاں پیدا کرن۔ چوہدری نجیب صاحب ہن جی، اے وی چاہ پلائی رہے نے۔ سہیل صاحب ہن، انہاں آخیا جی کہ پرسوں نا کھانا جیہڑا نا او میں دیساں۔ باقی اے جی راجہ خوشحال صاحب جی بہڑے آلے، اے وی روڈ پر ہن جی، بھائی ظفیر ہور اے تاں صبح نے ہن جی۔ باقی زاہد صاحب آئے ہوئے ہن جی، انہاں نے شکریہ ادا کرنے آں۔ گراں تھی، پلاٹ تھی جیہڑا نا، انہاں نے چھوٹے بھائی جی، ماشاءاللہ اے وی اچھنے رہن جیہڑا نا، دوئے تریے دیہاڑے جیہڑا نا۔ باقی اساں نا جیہڑا نا روڈ نا کم جاری ہے جی۔ اے بندے لگے ہوئے ہن جیہڑا نا، تقریباً 60، 70 فٹ جیہڑا نا او روڈ اساں نی تیار ہوئی گئی ہے۔ تے میں ہے جی اپنے دوستاں بھائیاں کی جیہڑا نا اپڈیٹ کری چھوڑاں۔ اساں نے بندے جیہڑا نا جی بڑا تعاون کرنے پے وے۔ تے جی، جی، کیا ہے؟ اے جناب اساں نی جیہڑا نا، اے روڈ جیہڑا نا بنی رہی ہے۔ اے تقریباً 4، 4.5 انچی ہے جی، اس کی جیہڑا تھوڑا اساں جیہڑا نا گھٹایا ہے، کیونکہ اے سارا میدان ہے۔ تے اگے جیہڑی اساں نا 6 انچی، 7، 8 تک، 9 تک وی گئے آں، لیکن اے جیہڑی ہے نا، اے 4 انچی، 4.5، 4، 4.5 تک ہے۔ 4 تھی کم نہیں، تے 5 تھی زیادہ نہیں، 4 تھی، 4، 5 نے درمیان ہی ہے نا۔ اساں نی کوشش یہی ہے کہ 4 انچ تک ہے۔ باقی جیہڑا نا کم اساں نا جاری ہے جی۔ انشاءاللہ جیہڑا نا تساں کی نال نال ہی اپڈیٹ کرنے رہساں۔